بك خير الخلق كلهم والحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مغترب مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم جاءت لدعوتي الاشجار ساجدة جاءت لدعوتي الاشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن ابي بكر وعن عمر ثم الرضا عن ابي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله مولا كريم ذات عز وجل بعدقصیدہ بردہ شریف خپل دربار قبول وکړي د حضور پاک په دربار کې صلت کې قبول وکړي د هغې د شان او د عظمت او د نبوت په خاطر زموږ د ټولو بندې بېلې روانې نقصان نه مصیبت نه تکلیف نه آفات او بلیات او مصیبات مو ټول محفوظ وساتي د حضور پاک علیه الصلاۃ والسلام مینه محبت د ټولو په سینو کې پیدا د نقصاني خلکو نه بیا الله وساتي د نیکانو خلکو ناست او صحبت یا الله زموږ د ټولو نصیب سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اکبر اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد